أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. رمضان، رمضان، رمضان الخير يا رمضان، رمضان الخير يا رمضان. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأصلي وأسلم على إمام المتقين نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی دوست و عزیزاں، مرچی ما 11می روچیں رمضان ءِ، 11می مجلس رمضان ءِ۔ رمضان شما ہنچو زانگ سئے بہرے۔ یک بہرے پوریں رمضان ہلاس بیت 10 روچ۔ چی ڈولا اے دہیں روچ جلدی شتاں، مارا ہچ محسوس نہ بیت۔ ہو منی دوستاں، ہرچی کہ آ روچان توکا روچگی تو تنیگ تے شدیگ تے کجا بیتاں، درو شتاں۔ بلے قیامت ءِ روچا درو ہمشانی ثواب تئی استا ایراں، گندئی تو وتی ثوابانی شاہیما ان شاء اللہ تعالی۔ و مرچگی منی دوستاں، سرحال کہ من لوٹاں یہ ہبر بکناں، چونائی کیتیں پدا روچگی ءِ مسائلانی، روچگی ءِ فضائلانی توکا۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا، فرمائنی علیہ الصلاة والسلام: من لم يدع قول الزور والعمل به والجهل فليس لله حاجة في أن يدع طعامه وشرابه۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں فرمائنی کہ گوشتہ آ مردم کہ دروگا یلو نہ کن، ناحقی گواہیاں یلو نہ کن، دروگ بندی، گواہ، رو گواہ بیتیں پہ دروگ، و حراما گوشتے یلو نہ کن، حرامی کارا، و مردمانی سرا ظلما یلو نہ کن، گوشتے اللہ ہچ حاجت نہیں اوتار شدیگ تنیگ بکن۔ من چے گوشتگ منی دوستاں، شمارا یاد ایں وہدے کہ ما حکمت ذکر کتگ تاں، رمضان حکمت یکے ہمشی کہ مردم گناہاں ترک بدنا۔ ما گوشتگ رمضان روچگی یک اسکولی ایمانی، ایمان و تقواداری و پہریزگاری ترا سکاری نیت، ترا بزاں کورسی تو پترتگے تاکہ حراما چی دیر بی۔ منی دوستاں، زبان تو، زبانا چی ہنچی حرامیں چیز بیتیں، یک حرامی ہمشی زبان گیبت۔ گیبت منی دوستاں یک کبیرہ گناہی۔ گیبت منی دوستاں یک سکیں مزنیں گناہی۔ گیبت ذکر قرآن اللہ اتکا و نبی صلی اللہ علیہ وسلم بعضی حدیثاں۔ گیبت چیے؟ نبی صلی اللہ علیہ وسلم یا روچ صحابہ جست کتاں، گوشتے گیبت چیے؟ صحابہ فرمائیت، اللہ و رسولہ اعلم۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، الغیبة ذکرک اخاک بما یکرہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، گوشتے گیبت ہما ہی۔ اگاں تو ما مرچی ما شما مجلس نشتے یک مردمی بارہ ہبر کو، جنین نشتہ دگہ یک جنینی بارہ ہبر کتے، آئی وہدے کہ ہبر سر بیتا، آئی وش نہ باں۔ ایشی گیبت گوشگ بی۔ ما شما وت ما وتا نشتیں، یک مردمی بارہ ہبر کو، پلانی چوشیں، پلانی چو کتا، پلانی آ کار کتا۔ اگاں جنین ہنچو نشتاں، پلان جنین چو کتا، پلان جنین چو گوشتا۔ اگاں شما ہبر آئی سر بیتا، آئی وش نہ بیتا، آئی گڑا گیبت گوشگ بی۔ ایشی گیبت گوشگ بی، منی دوستاں۔ گڑا صحابہ فرمائنت، گوشتے، یا رسول اللہ، ارأیت ان کان فیہ ما اقول؟ شری گوشتے، یا رسول اللہ، ما غلطیں ہبر نہ کنگے، ما دروگ نہ بندے، ما ہما ہبراں کنگے کہ آئی توکا ہستاں۔ بزاں ہما عیباں ما ذکر کنگے کہ آئی توکا ہستاں۔ مثال، آ بہیلے، ما نندے وت ما وتا ہبر کنیں، گوشی بہیلے۔ آ جنین بدرنگے، جنین وت ما وتا نندتے ہبر کناں، گوشاں پلانی بدرنگے۔ پلانی مثال چشیں کار کن، آ واقعی چیزاں کنگا ایں، اے چیز ہست انت، گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، گوشتے، ان کان فیہ ما تقول فقد اغتبتہ، وان لم یکن فیہ ما تقول فقد بہتہ۔ فرمائیت نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، غیبت ہمشیں کہ اے عیب آئی توکا ہستاں شما کنگائی اے۔ گوشتے، اگاں عیب آئی توکا نیستاں، آ گڑا بہتامے۔ آئی ءَ بہتام گوشگ بیتیں۔ غیبت ہمشیں کہ واقعی آئی توکا عیب ہستاں، ما وت ما وتا نندیں ہبر کنیں کہ پلانی ءَ چشیں، پلانی ءَ اے عیب ہستاں، پلانی ءَ آ عیب ہستاں، ایشی غیبت گوشگ بی۔ آئی ءَ اگاں عیب نیستاں، آ یک دروگے، یک بہتامے۔ و نبی صلی اللہ سبحانہ و تعالی، منی دوستاں، بیائے ما چاریں اللہ چی گوشگیں غیبت بارہ قرآن توکا۔ اللہ غیبت چی مثال داتا؟ اللہ سبحانہ و تعالی سورۃ الحجرات فرمائنی، ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا فکرہتموہ۔ یا اللہ، اللہ سکیں یک بژناکیں، سکیں یک دگہ ڈولیں مثالے داتا غیبت ءِ۔ گوشتے، یک دومگے غیبت مکنے۔ یک دومگے غیبت مکن، مردین مردین غیبت مکن، جنین جنین غیبت مکن، ہمسایگ ہمسایگ غیبت مکن، دوست دوست غیبت مکن، یک مسلمان دومی مسلمان غیبت مکن۔ پدا اللہ مثال دا، زانی چی گوشکیں اللہ؟ ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا۔ زانی اللہ چی گوشکیں؟ گوشتے شمارا دوست بی کہ تئی برات بزاں مرتا، آئی جنازہ ایر انت، تو آئی گوشتاں ورگائے، خیال بکن۔ انی شما کہ من شمارا ہبرائیں، خیال بکن، تئی برات مرتا، آئی لاش تئی دیما ایر انت، تو جنین بکن ترا، اگہ مردین، ہرچی کہ شما منی ہبراں گوش دارگائے، تئی برات جنازہ تئی دیما ایر انت، تو آئی گوشتاں ورگائے۔ خیال بکن، تو خیال بکن، ہنچو ما چماں بند بکنے، اے چیزا خیال بکنے۔ خیال کت کن کسے؟ اننا۔ خیال کت نہ کنی۔ ہمے ڈولا اللہ سبحانہ و تعالی فرمانی، ایشی مثال داتا۔ گوشتن تو بزاں وتی برات گوشتاں ورگائے، آ مرتا۔ بزاں آئی لاش تئی دیما ایر، تو آئی گوشتاں ورگائے۔ ہرچ مسلمانی ببیتیں، ترا آئی توکا عیب موجود بباں۔ مئے واسطہ جائز نہیں کہ ما وتی مجلساں نندیں، آئی بارہ ہبر کنیں۔ و نبی صلی اللہ علیہ وسلم، منی دوستاں، بی بی عائشہ یا روچی نبی صلی اللہ علیہ وسلم واسطہ گو، حسبک من صفیہ انہا قصیرہ۔ بی بی عائشہ، نبی صلی اللہ علیہ وسلم لوگی، ابو بکر جنک، و نبی صلی اللہ علیہ وسلم سک دوست بیتا، شما درست زانے۔ نبی صلی اللہ علیہ وسلم یا روچی واسطہ گوشتی کہ تئی تری صفیہ پٹکی۔ یک ہبرے، کلمتے نا، سبکیں۔ ما ہر روچ چیزاں گوشیں۔ راستیں کہ انا؟ ما مجلساں نندیں، ہر رو مہلوکا کلاگ زیریں۔ مہلوکاں گوشیں پلانی چوشیں، پلانی پٹکیں، پلانی بدرنگیں، پلانی بہیلیں، پلانی چو کتا۔ بی بی عائشہ بس گو کہ تئی تری پٹکیں۔ نبی صلی اللہ علیہ وسلم چی گو؟ گوشتے، یا عائشہ، گوشتے، اے عائشہ، لقد قلت کلمہ لو مزجت بماء البحر لمزجت۔ گوشتے، عائشہ، تو یک کلمتے گوشتا، یک ہبرے کتا، اگاں اے ہبر زیرگ بی بی، گوشتے، دریا بکینگ بی بی، دریا آپ بدل بی۔ گوشتے، ہنچیں گناہے، دریا بزاں رنگ بدل بی، دریا تام بدل بی، دریا درب آپ بدل بیتیں۔ یکیں کلمت منی دوستاں۔ بی بی عائشہ گو کہ صفیہ پٹکیں۔ منی دوستاں، ما چنچو نندے مہلوک کے با پشتا ہبر کنیں، غیبت کنیں۔ منی دوستاں، اے درو اللہ سبحانہ و تعالی فرمائنی، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ گوشتے، ہرچی کہ کلمتی گوشیتے، ہرچی لفظے کہ زبان در کے، آ لکھگ بینت تئی سرا، قیامت روچ تے پیش دارگ بینت۔ آ مردمانی کہ تو غیبت کنے، تئی ثواباں قیامت روچ زیرگ بی، ہما مردماں دئیگ باں۔ اگاں تئی ثواب خلاص باں، زانے چی بی؟ ہما مردمانی گناہ زیرگ بیاں، تئی بڈا دئیگ بینت کہ آ مردمانی باپشت تو ہبر کنے۔ ہمے ڈولا منی دوست منافقی، یک برا مرچی جنینان توکا، ای مردینان توکا بھی ہستیں۔ اشی ہبراں بر پلانی بدے۔ ما مرچی مجلس نندے وت ما وتا ہبر کنیں۔ اے پاد کے یکے رو پلانی گوشتیں، بیا تو صحیح نہ ہے، پلانی تئی بارہ چو گوشتا۔ چوشیں ہبرے کتا، چو گوشتا، منافقی کتگی۔ آئی کر پدا ہمشی کر رو، گوشتے پلانی چو گوشتا۔ اے نمیمہ، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتے، لا يدخل الجنة نمام۔ گوشتے، آ کہ منافقی کا، آ جنت داخل نبی۔ و صحیح بخاری و مسلم حدیث ہستا، نبی صلی اللہ علیہ وسلم یک قبری کرا شو، دیتے ہمیں قبر واجہ، اللہ سبحانہ و تعالی یہ پیش دار، ہمیں قبر واجہ عذاب بیگیں قبر توکا۔ زانے چیا؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، گوشتے شے منافقی کتا۔ منافقی کتگی، ہمے واسطہ وتی قبر توکا عذاب بیگئیں۔ منافقی مکنے۔ اگاں تو ہبرے اشکو مجلسیا، تئی باید ہمشی کہ تو اے مردماں ہبرا میل، بگشے جائز نہیں۔ مسلمانانی باپشتا ہبر مکن۔ اگاں تو اے چیز کت نکو، تو مرو گڑا دومی مردم حال مدے کہ اشان توکا وت ما وتا فساد بہ بی، کہ ما وت ما وتا جنگ بہ باں، برات براتا گوں جدا بہ بی، گوہار گوہارا گوں جدا بہ بی، مات پت وتی سیاداں گوں جدا بہ بنت۔ اے جائز نہیں۔ منی دوستاں، گڑا ما ہنچو کہ روچگیں وتارا ما چہ ورگ، ہرچی کہ آپی، ہرچی کہ ہلاریں چیزاں ما وتارا سنبھالتا، وتی سرا حرام کتگاں رمضان آئین ورگیں، بایدیں گناہاں چہ ما وتارا دیر بکنیں، وتی زبان ء بسنبھالیں۔ اے یک مزنیں گناہے۔ منی دوستاں، دو صحابہ ء روچی یک صحابہ یے غیبت کو۔ ماعز ابن مالک ء قصہ چونیں دراجیں قصہ، من لوٹ قصہ ذکر بکناں۔ نبی صلی اللہ علیہ وسلم ء اشکتا ہمے دوئینانی ہبر، ہچی نگو۔ روگئے تاں چو دیتے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ یک ہرے مرتا، ہرے مرتا چو پستا گوات گپتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، گوشتے، "این فلان و فلان؟" گوشتے، "فلانی، فلانی کجا؟" گوشتے، "اشیں یا رسول اللہ۔" نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، گوشتے، "بیائے، اے ہر گوشتاں چی بورے؟" گوشتے، "اے مرتگیں ہرا گندے پستا بو کنگے، ہمشی گوشتاں بورے۔" گڑا اے دومی صحابہ فرمائیں، گوشتے، "یا رسول اللہ، اشی گوشتا کئے وارتے؟" گڑا فرمائیت نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، "شما وتی برات غیبت کتا، شما وتی برات گوشت وارتا، اگاں شما اے پیستگیں گوشتاں، اے مرتگیں ہرے بورے، گڑا شما واسطہ بہتریں، شما واسطہ بہتریں چہ وتی برات گوشت ورگا، بزاں اے ہرے گوشتاں اگاں بورے، چہ غیبتا چہ بہتریں۔" خیال بکن منی دوستاں، غیبت یک مزنیں گناہے، ما وتی مجلساں پہک بکنی چہ غیبتا۔ ہو منی دوستاں، اے یک سکیں کبیریں گناہے۔ تئی قیامت روچا ثواب زیرگ بیاں، ہما مردماں دئیگ بیاں کہ تو آیانی غیبت کتا۔ او باندا ہمے ٹیما مئے انتظار بکنے کہ مئے شمئے مجلس بیتیں۔ ما رمضان و دگہ دین احکام و مسائل فضائلان بارہ ہبر کنیں۔ و شما اللہ میارے۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد.